استاد، تو پسنی قصہ ہمے تو من کماش چکے شتگیں۔ پسنی قصہ بیارن گو۔ اش بیار ہو۔ گلزار جان، ما شتاں بزاں پسنی ءَ چکری ءَ سیرے ہستا جاگہے۔ ہاں۔ بزاں نہ کنے ابا ہمودیں۔ تئی کماش پیسا چہ مودیں؟ ہمود سیرائیں۔ اچھا۔ ما شتاں بلے منی ریش سک مزناں۔ صاحب۔ اسپیتی ریش ہیں، کت گباں بروت چشاں، پٹ مٹ پراں، پر تباہی آں۔ اچھا۔ واجہ ابایا منا دیت۔ ہاں۔ اچھا، بے تو منی ہمراہ بی۔ اچھا۔ من گو ابا بریں دوست، تئی تو شہ ہر جاگہ بریں من تباہی گونا۔ آؤ۔ ما شتیں ابایا ہمراہ بیتا۔ ابا گم ہرچ مردم کرا رواں، واجہی کرا رواں، ملائی کرا رواں، بلے ترا ہبر کنگی نہ ہیں۔ اچھا وڑا۔ اے نہ، ما گو ٹھیک ہیں دوست، تو ہبر کنے بس ہبر حلیت۔ آؤ۔ ما جانے شوشت پرش کو ریش کمو رندتاں، تباہی کتاں۔ ابا امرے اسپیتیں گد جوڑی گورا کت۔ اچھا۔ ابا امرا بیتا ما شتاں۔ دیوانے کپ مئے دیما۔ ہاں۔ دیوانا ابا بل من چو کنگے منا ترا ہبر کنگی نہ ہیں۔ اچ ما تو خاموش بی۔ ما بلے موڈ آیا ہوں کمو۔ تو موڈ آیا ہوں۔ موڈ آیا ہوں، ہاں۔ ہاں۔ ما دیوانا وجہ شتیں۔ ہاں۔ سلام دعا بیت، وغیرہ وغیرہ درست بیت۔ گڑا ابا جستے کو، میاں، اے جمادار تی چی ہیں؟ جمادار؟ جمادار۔ من کندگے ہوں، آج داشت۔ تو جمادار اسٹائل آئے تے؟ ہاؤ۔ اچھا۔ جمادار کئیں؟ ہاں، گو جا، اے جمادار منی ہستیں مستریں برات ہیں۔ تو مستریں برات ہیں؟ مستریں برات ہیں۔ اسی نام کہ اسی نام الہی تباہی۔ اچھا۔ اسی نام الہی تباہی۔ ہاؤ۔ اوکے۔ اے جاگہ شت کمو پدا ابا گو بریں دگہ جاگہے۔ ہاں۔ تر دگہ جاگہے براں۔ ہاں۔ ما شت دیما قوم پیش دار گئے۔ ہاں، قوم تو پسنی ہے نا۔ ہاں۔ شما شت دگہ جاگہے۔ اے جاگہ بس بلاہیں دیوانے نہ کنے، ہبر آ نہ، ہبر ہمیشیں دائیں۔ ہاں۔ دیوانا۔ ہمے وڑا پدا ہما ہبر، ہبر ہما ہے کہ مردمان درست جوڑی وغیرہ مگر کو مرد ابا پدا گوشتے کہ واجہ میاں حاصل ای مردکار کئیں؟ ابا گو ای مردکار واجہ ای تباہی الہی بخشیں۔ تباہی الہی بخشیں، ہاں۔ شنو برات ہیں۔ نہ، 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 براتی پد کئیتے نا۔ اچھا۔ او اے تباہی الہی بخشیں، منی مستریں برات ہیں۔ اچھا۔ او۔ ما کم انگر آنگر کو۔ او۔ کندگ ہوں آئے گے من شریں وڑیا۔ اور زر ہوں آئے گے ابا اس طرح کی رو تکے ہرچ نیمگا من گوشی۔ بری بری مستریں برات ہیں۔ ہاں۔ بری گوشی ایشے آ ہیں۔ من گو ابا گوشا بیار۔ کارے زانے۔ ہاں۔ تو وتی وڑا بھی منا یال تے وتی وڑا منا انگر آنگر مکا، منا انچو بے عزت مکا، بس ما شوتا۔ ما تتکا۔ دیوانا۔ نا دیوان تتکا۔ بس انچو بھی۔ ہاں۔ آ مردم میا جست کو، ہاں میا چو کو۔ گپ چا تو چیر نے، دگہ چیرا یکی گوشگا کہ اے من چوک بیتم وصل و تباہی کتا۔